دیده ها گریان، سینه ها نالان، دیده ها گریان. می کند اکبر رزم و پیکاری، می کند اکبر رزم و پیکاری. دشمنان حیران زین فداکاری، دشمنان حیران زین فداکاری. حسن جان، حسن جان، یا عباس یا عباس، یا عباس یا عباس، یا علی یا علی، از همه جا یا علی مدد. بر محمد و اهل بیت محمد صلوات. اجر همه شما با عبدالله الحسین از همه ما شما قبول کند. اعلان اول برای خانم ها سر از فردا ساعت 3:30 سفره صلوات اون آغاز میگرده و برای مؤمنین مسلمینی که عزاداری دارین ایت امنای شما اونجا در انتظار شما است، نظراتی که دارین در خدمت شما است. دیگه اجر شما واقعا با عبدالله الحسین صلوات. الله ربنا تقبل منا إنك أنت السميع العليم. آمين يا رب العالمين برحمتك يا أرحم الراحمين. متوجه زيارات بخزن بربو. السلام عليك يا رسول الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ये सवाब दोनों, हाँ कुरान और आइमा दोनों साथ. بسم الله الرحمن الرحيم. القارعة ما القارعة وما أدراك ما القارعة. يوم يكون الناس كالفراش المبثوث وتكون الجبال كالعهن المنفوش. فأما من ثقلت موازينه فهو في عيشة راضية. ومن خفت موازينه فأمه هاوية. القارعة ما القارعة وما أدراك ما القارعة. يوم يكون الناس كالفراش المبثوث وتكون الجبال كالعهن المنفوش.
فأما من ثقلت موازينه فهو في عيشة راضية وأما من خفت موازينه فأمه هاوية وما أدراك ما هي نار حامية الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد بسم الله الرحمن الرحيم يا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية فادخلي في عبادي وادخلي جنتي صدق الله العلي العظيم اللهم صل وسلم وزد وبارك على رسول الله وآله الأطهار على رسول الله وصحبه الأخيار خوشنودی همه شهدای کربلا صلوات.